بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبن ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا يەنىلا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىينىڭكى قانداق باشلانغانلىقى ھەققىدىكى مەزمۇندا شۇ بابتا تۆتىنچى ھەدىستە ئىمام بۇخارى شۇنداق دەيدۇ، ئىبن شىھاب مۇنداق دېدى دەيدۇ. ئىبن شىھاب، بىز تۈنۈگۈن تەرجىمىھالىنى ئوقۇپ بولدۇق. مۇھەممەد ئىبن مۇسلىم، ئۆزىنىڭ ئىبن شىھاب نامى بىلەن مەشھۇر ياكى زۇھرى نامى بىلەن مەشھۇر. بۇ ئادەم كۆپ ساھابىلاردىن، بولۇپ چوڭ تابىئىنلاردىن ھەدىس ئۆگەنگەن، رىۋايەت ئۆگەنگەن دەپ تۈنۈگۈن دەپ بولدۇق. بۇ ئادەم دەيدۇ، ماڭا ئەبۇ سەلەمە ئىبن ئابدۇرراھمان خەۋەر بەرگەن ئىدى دەيدۇ. ئەبۇ سەلەمە ئابدۇراھمان ئىبن ئەۋفنىڭ ئوغلى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەت بىلەن بېشارەت بېرىلگەن 10 ساھابىنىڭ بىرسى ئابدۇراھمان ئىبن ئەۋف. شۇ كىشىنىڭكى ئوغلى بولىدۇ، ئۆزى تابىئىن، ساھابە ئەمەس، دادىسى ساھابە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى كۆپ ھەدىسلەرنى رىۋايەت قىلغان ئادەم بۇمۇ. ھەم مەدىنىدىكى يەتتە فەقىھ، مەشھۇر يەتتە فەقىھ بار دەپ تۈنۈگۈن دەپ كېلىۋاتىمىز. مۇشۇ يەتتە فەقىھنىڭكى بىرسى مۇشۇ ئەبۇ سەلەمە. ئەبۇ سەلەمىنىڭكى ئىسمىنى ئابدۇللا دېگۈچىلەرمۇ بولدى. لېكىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەبۇ سەلەمە نامى بىلەن ناھايىتى كۆپ مەشھۇر. بۇ كىشى مەدىنىنىڭكى قازىسى بولغان، ھىجرىيە 94-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ كىشىنىڭكى شۇ نۇرغۇن شاگىرتلىرى بولۇپ، جۈملىدىن مۇشۇ ئىبن شىھاب زۇھرى رەھمەتۇللاھى ئەلەيھىمۇ ئۆزىنىڭكى شاگىرتى بولىدۇ. ئەبۇ سەلەمە ناھايىتى ئىشەنچلىك، كۆپ ھەدىس رىۋايەت قىلغان ھەم فەقىھ ئاللامىلەرنىڭكى بىرى. ھەتتا ئەبۇ زۇرئەت رازى ناھايىتى ئىشەنچلىك ئىمام دەپ سۈپەتلىگەن. ئىبن شىھاب زۇھرى ئۇستازى بۇ ئەبۇ سەلىمىنى ماختاپ، قۇرەيشنىڭ ئىچىدە تۆتەيلەن بار، ئۇلار ئىلىمدا دېڭىز دەپ سۈپەتلىگەندە، بىرسى سەئىد ئىبن مۇسەييەب، بىرى ئۇرۋەت ئىبن زۇبەير، بىرى ئەبۇ سەلىمە ئىبن ئابدۇرراھمان، بىرى ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا. بۇلارنىڭ ھەممىسى ئىبن شىھاب زۇھرىنىڭكى ئۇستازى بولدى ئۇنداقتا. ئەبۇ سەلىمە دەيدۇ، ھەقىقەتەن جابىر ئىبن ئابدۇللا ئەل ئەنسارى مۇنداق دېگەن ئىدى دەيدۇ. جابىر ئىبن ئابدۇللا ئەل ئەنسارى، بۇ كىشى ھەمدە مۇشۇ ئەنسارلارنىڭ خەزرەج قەبىلىسىدىن، ساھابىلار ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنى ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان كىشى. بۇ كىشىنىڭكى دادىسى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ھارام دېگەن ئۇھۇد غازىسىدا ئۇرۇش، شۇ يەردە ئۆلۈپ كەتكەن. بۇ كىشىنىڭكىمۇ پەيغەمبىرىمىزنىڭكى زامانىسى بولسۇن، مەيلى تۆت خەلىپىلەر دەۋرىدە بولسۇن، ئىسلامغا قوشقان تۆھپىسى ناھايىتى زور. مەيلى جىھادىي سىياسىي ھەرىكەتلەردە بولسۇن ۋە ياكى مۇشۇ ئىلمىي ھەرىكەتلەردە بولسۇن. ئۆزىنىڭكى ئاخىرقى، ھاياتىنىڭ ئاخىرقى مەزگىللىرىدە مەدىنىدە تۇرۇپ، پەيغەمبىرىمىزنىڭكى مەسچىتىدە تۇرۇپ، باشقا يىراق يېقىندىن كەلگەن كىشىلەرگە پەيغەمبىرىمىزنىڭكى ھەدىسىنى يەتكۈزگەن. شۇ مۇناسىۋەت بىلەن كىشىلەرگە ناھايىتى كۆپ ھەدىسلەرنى بۇ ئادەم سۆزلەپ بەرگەن بۇ ئارىلىقتا. ھەتتا مەدىنىنىڭ شۇ زاماندا ئۆزىنىڭكى مۇپتىسى بولغان. بۇ ئادەمنىڭكى ناھايىتى ئىلىم سۆيەرلىكىدىن، بەزى مۇشۇ ھەدىسلەرنى ئاڭلاش ئۈچۈن ھەتتا ھەم ئۆگىتىپ، ھەم ئاڭلاپ ئۆزى ئۆگىنىپ، ھەتتا مىسىرغا، ھەتتا مەككىلەرگە بېرىپ، بىرەر ھەدىسنى ئاڭلاش ئۈچۈن شۇ ئۇزۇن سەپەرلەرگە بېرىپ قايتىپ كەلگەن يەرلىرىمۇ ناھايىتى مەۋجۇت. بۇ كىشىنىڭكى ۋاپاتى ھەققىدە، بەزەنلەر 73، بەزەنلەر 74 دېگەندەك، بەزەنلەر 78 دېگەن رىۋايەتلەرنى بېرىپتۇ، مۇشۇ مەزگىللەردە ئۆلۈپ كەتكەن دەپ. ئاخىرقى ئۆمرىدە بۇ ئادەمنىڭكى كۆزى ئەما بولۇپ قالغان. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن 1540 دانە ھەدىس رىۋايەت قىلغان. جابىر ئىبن ئابدۇللانىڭكى مۇشۇ مەدىنىدە ھازىر بىر ئۆيى بار. خەندەك غازىتى بولغان بىر جاي بار. شۇ خەندەك غازىتى بولغان جايدا بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ناھايىتى قورسىقى ئېچىپ كەتكەن، بىر چىرايى تاتىرانغۇ ھالەتتە كۆرۈپ، ئايالىنىڭ قېشىغا كېلىپ، يېگۈدەك بىر نېمە بارمۇ دېگەندە، بىر كىچىككىنە بىر ئاپا ئۇنى بار دېگەندە، مەن بىر رەسۇلۇللانى چاقىرىپ كېلەي، بىر ئوغلاقنى سويايلى دېگەن. ماقۇل دەپ رەسۇلۇللانىڭكى قۇلىقىغا كىچىككىنە گەپ قىلىپ، يا رەسۇلاللا، بىز كىچىككىنە تاماق قىلغانتۇق، ئۆيگە بېرىپ يەيسىلەر دېگەندىكىن پەيغەمبىرىمىز بۇنى ئاشكارا جاكارلاۋەتكەن، بىزنى جابىر ئۆيگە توۋلاۋاتىدۇ دەپ. ئۇ يەردە نەچچە مىڭ ساھابە بار خەندەك كولاۋاتقان، ئورەك ئازگال كولاۋاتقان. بۇ ناھايىتى جىددىيلىشىپ ئۆيگە كەلگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ھەممە ساھابىلارنى توۋلىۋەتتى. قانداق قىلامىز، يېتەرمۇ دېگەن ۋاقىتتا ئايالى، پەيغەمبىرىمىز ئۆزى بىلىدىغان بىر تەرىپى باردۇ دېگەن. پەيغەمبىرىمىز كېلىپ، تۇۋاقنى ئاچقىلى قويماي ئۇنىڭ ئالدىدا، ئۆزىنىڭكى مۇبارەك قولى بىلەن بۇ مۆجىزە ئاساسىدا بۇ تاماق پۈتۈن ھەممە ساھابىلارغا يەتكەن ھەم كۆپ تاماق ئۆز پېتى ئېشىپ قالغان. مانا مۇشۇ جابىر ئىبن ئابدۇللانىڭكى ئۆيىنىڭ ئورنى ھازىر مەسچىت. سىھ مەھەللىسى دەيدىغان بىر رايون بار مەدىنىدە. شۇ سىھ رايونىدا مەسجىد بەنى ھارام، بەنى ھارام جەمەتىنىڭ مەسچىتى دېگەن بىر مەسچىت بار. شۇ ئورۇن مۇشۇ جابىر ئىبن ئابدۇللانىڭكى ئۆيىنىڭ ئورنى. ئەمدى بۇ ساھابە جابىر رەزىياللاھۇ ئەنھۇ ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قالغان باسقۇچلىرى ھەققىدە گەپ قىلىۋېتىپ، بۇ سۆزىدە مۇنداق دەيدۇ. سۆزلەۋېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنى ئەكېلىۋاتىدۇ. ئارىدا مەن مېڭىپ كېتىۋاتاتتىم، دەيدۇ پەيغەمبىرىمىز. تۇيۇقسىز ئاسمان تەرەپتىن بىر ئاۋازنى ئاڭلاپ قالدىم. كۆزۈمنى كۆتۈرۈپ قارىسام، ماڭا غارى ھىرادا كەلگەن پەرىشتىنىڭ ئۆزى ئاسمان زېمىننىڭ ئارىلىقىدا لىق كەلگۈدەك بىر ئورۇندۇقتا ئولتۇراپتۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن يەنە قورقۇپ كەتتىم. بۇ باسقۇچ ھەمدە ۋەھىي بىرىنچى قېتىم كېلىپ، مەلۇم مەزگىل ئۈزۈلۈپ قالغان. ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قېلىشى ھەققىدە نەچچە خىل كۆز قاراشلار ئوتتۇرىغا چىققان. بەزىلەر 2 يىل دېگەن، بەزىلەر 3 يىل دېگەن. بۇ توغرا قاراش ئەمەس. لېكىن ۋەھىينىڭكى ئۈزۈلۈپ قالغان ۋاقتى شۇ 10 نەچچە كۈن ئەتراپىدا پەقەت. شۇنىڭ بىلەن يەنە قايتىپ كەلدىم دەيدۇ. مانا بۇ ئۆيگە ئىككىنچى قېتىم قايتىپ كېلىشى. شۇنىڭ بىلەن دېدىمكى، مېنى يۆگەپ قويۇڭلار، يۆگەپ قويۇڭلار دېدىم. شۇ ۋاقتىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەستەئىزۇ بىللا، يا ئەييۇھەل مۇددەسسىر قۇم فەئەنزىر دەپ، مۇشۇ سۈرە مۇددەسسىرنىڭكى 5-ئايەتكىچە نازىل قىلىندى، ۋەھىي چۈشۈرۈلدى. بىرىنچى قېتىملىق ۋەھىيدە ئىقرا بىسمى ئارقىلىق پەيغەمبىرىمىزنىڭ نۇبۇۋۋەت، پەيغەمبەرلىك بېشارىتىنى ئېلىپ كەلگەن بولسا، ما ئىككىنچى قېتىملىق ما ۋەھىيدە سۈرە مۇددەسسىر ئارقىلىق پەيغەمبىرىمىزنىڭكى ھەقىقىي مۇنداق دەۋەتچى پەيغەمبەر بىر رىسالەت ۋەزىپىسىنى ئېلىپ كەلگەن ۋەھىي بولدى ماۋۇ. ئەمدى ما ۋەھىي، ما ئايەتنىڭكى ئومۇمىي مەزمۇنىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەمدى مۇشۇ دەۋەت ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئېلىپ، شۇ ۋەزىپىنى داۋاملاشتۇرۇشىنى ۋە شۇنداقلا بۇت قارشى جەڭ ئېلان قىلىشنى، دەۋەت ۋەزىپىسىنى، رىسالىتىنى يەتكۈزۈش تەلەپ قىلىنغان ئايەت بولدى بۇ. ئەمدى مۇشۇ ۋەھىي چۈشكەندىن كېيىن، ئەمدى ئۇنىڭ كەينىدىن ۋەھىي ئۈزۈلۈپ قالماي، قەدەممۇ قەدەمدە ناھايىتى كۆپلەپ، ئارقىمۇ ئارقا ھالەتتە ۋەھىي كېلىشكە باشلىدى. ئەمدى تابەئەھۇ ئابدۇللا ئىبنى يۈسۈپ. بۇ ھەدىسكە ئابدۇللا ئىبنى يۈسۈپمۇ ئەگەشتى دېگەن بولدى. بۇ دېگىنىمىز، مەسىلەن، تۈنۈگۈنكى ھەدىستە يەھيا ئىبنى بۇكەير دېگەن كىشى ئىمام بۇخارىينىڭ ئۇستازى. ئۇ ئادەم مۇشۇ ئىبنى شىھاب بىلەن ئىككىسىنىڭ ئارىلىقىدا بىر ئىككى راۋى بار-دە. ئاندىن يەھيا ئىبنى بۇكەير ئىمام بۇخارىيغا ئۇ ھەدىسنى سۆزلەپ بەرگەن. تۈنۈگۈنكى ھېلىقى پەرىشتىنىڭ چۈشكەن ھەدىسى. ئۇنداقتا بۇ ئەگەشتى دېگەن گەپ ھەدىس ئىلمىدىكى بىر خىل ئاتالغۇ بولۇپ، مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، تۈنۈگۈنكى ھەدىس رىۋايەت قىلغان يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئىمام بۇخارىينىڭ ئۇستازى بىر ھەدىسنى بىر ساھابىدىن، ئۇ ساھابىدىن بىر تابىئىن، ئۇ تابىئىندىن يەنە بىر ئالىم، ئۇنىڭدىن يەنە بىر ئالىم، مەسىلەن، ئىبنى شىھاب زۇھرى، ئۇنىڭدىن ئەقىل دەپ، مەسىلەن، تۆت-بەش راۋى رىۋايەت قىلىپ كەلگەن بولسا، يەھيا ئىبنى بۇكەير دېگەن. ئەمدى مۇشۇ يەھيا ئىبنى بۇكەير دېگەن ئىمام بۇخارىينىڭ ئۇستازىنىڭ ئورنىدا، مەسىلەن، مۇشۇ ئابدۇللا ئىبنى يۈسۈپ دېگەن كىشى چۈشۈپ، بۇ ھەدىسنى يەھيا ئىبنى بۇكەيردىن باشقا ئابدۇللا ئىبنى يۈسۈپ دېگەن ئادەم، ئاشۇ يەھيا ئىبنى بۇكەير ئاڭلىغان ئادەملەرنىڭ ئۆزىدىن ئاڭلىغان بولسا، بۇ ھەدىسنى ئەگەشتى دەيمىز. ئۇنداقتا بۇ ھەدىسمۇ يەنە ھېلىقى ھەدىسنىڭ مەنىسى ئۆزى ئوخشاش بولسىمۇ، يەنە ئىككى ھەدىس شەكلىدە مۇئامىلە قىلىنىدۇ. بۇ يۇقىرىقى ھەدىسنى ھەمدە ھېلىقى يەھيا ئىبنى بۇكەيرنىڭ يۇقىرىقى ھەدىسىگە ئابدۇللا ئىبنى يۈسۈپ، ئەبۇ سالىھ قاتارلىق كىشىلەر ئەگەشكەنكەن. ئۇنىڭ كىشىلەرگە، مەسىلەن، ھىلال ئىبنى رەددادى ئىمام زۇھرىدىن ئەگەشكەنكەن. بۇ ھەدىسنى بىر ساھابىدىن رىۋايەت قىلىنغان شەكىلنى رىۋايەت قىلغان ئالىملار، ھەدىسشۇناسلار ناھايىتى كۆپلۈكى چىقىپ تۇرىدۇ بۇنىڭدىن. ئەمما يۇنۇس ۋە مەمەر دېگەن كىشىلەر، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان كىشىلەر بولۇپ، ئەمدى ماۋۇ ھەدىس تۈنۈگۈنكى ئۈچىنچى نومۇرلۇق ھەدىس بىلەن بىر-بىرىگە باغلىنىپ كەتكەن، كىرىشىپ كەتكەن ھەدىس، ھە، ماۋۇ. ما دېيىلىۋاتقان گەپلەر تۈنۈگۈنكى ئۈچىنچى ھەدىسكە قارىتا دېيىلىۋاتقان گەپ. شۇ ھەدىستىكى مەزمۇنلارغا قارىتا. ئەمدى يۇنۇس بىلەن مەمەر دېگەن بۇ ئىككى ئادەم ھەدىسنى رىۋايەت قىلغان ۋاقتىدا، مەسىلەن، تۈنۈگۈنكى ھەدىستە پەيغەمبىرىمىزنىڭكى يۈرەكلىرى تىترەپ كەتكەن، يۈرەكلىرى سەپ كەتكەن دېگەن ئىبارەت كەلگەن. لېكىن ماۋۇ يۇنۇس ۋە مەمەر دېگەن بۇ ئىككى كىشى يۈرەك دېگەن ئىبارەتنى ئىشلەتمەي، بۇ يەردە پەيغەمبىرىمىزنىڭكى مۇشۇ گەدىنى تىترەپ كەتكەن دېگەن ئىبارەتنى ئىشلەتكەن. پەقەت ئوخشىمايدىغان تەرىپى، يۇقىرىقى راۋىيلارنىڭكى رىۋايىتىدە يۈرىكى تىترەپ كەتكەن دېگەن سۆز ئىشلىتىلگەن بولسا، يۇنۇس ۋە مەمەرنىڭ سۆزىدە گەدىنى تىترەپ كەتكەن دېگەن ئىبارەت ئىشلىتىلگەن. بىراق ئىككىلى ئىبارەت، ئىككىلى سۆز پەقەت شۇ يەردىكى ناھايىتى جىددىيلىك ھالەتنى بىلدۈرىدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.